نہ، حرام زادگ نہ مقصد۔ خیر، عام نزدیک انت، دوئیں نزدیک انت، ہچ مزنیں گپ نہ۔ شیطان، خبیث، سیلیں مردم ہمیشی مقصد۔ ہاں۔ اے پدا پاکستان ءِ چی شعرے؟ کوٹکیں ملک و کوٹکیں جاور، دل نہ سہڈیتی، چون کناں باور؟ کوٹکیں ملک و کوٹکیں جاور، دل نہ سہڈیتی، چون کناں باور؟ لک گہگیریں ہمسری برتگ، واہگی اشکند ہم کتگ لک سر۔ سامراجانی ڈل و زندان انت، دیم سیاہ انت و کشت ہون پدر۔ ملکت انت پوج ءِ یندتیں ہپتار، نیک نمنانی رمب سرلشکر۔ پہ پلگ شیر انت چہ گلیں راجاں، سامراج ءَ گوں چوٹ و جہل انت سر۔ ٹگ و کلپانی مستریں رہشون، پیر و ملائی ہور کر و گور۔ ایدت و جلاد داں کدیں شیر انت، پہ اشاں روچے چون بیت محشر۔ یک تواریں راج سوب بارت روچے، دیدگش زانت بیت واہگش دلبر۔ تہل بنت چو کہ مہور راستیں، آسرش آس بیت و جلیں اشکر۔ کوٹکیں ملک و کوٹکیں جاور، دل نہ سہڈیتی، چون کناں باور۔ منتوار۔ زبردست۔ واجہ روانبد گوشی زار پہ ما کل تو کوٹکیں چوکا۔ کم وتی پتے پاگا سل و بے پلگار۔ یعنی سل و مرداریں چوک، نابزانتیں چوک، شریں چوک، ناراستیں راہا روک، اشیا گوشن کلپ کوٹک۔ یعنی سل، نازانت، ناسرپد، شرور، کلپ گوشن۔ سکیں کلپے گوشن، نہ کہ بے پتے و حرامزادگیں۔ رباب توارا سازے۔ جم بوانے یا شعر چیزے؟ شعر چیزے بوانے۔ آدی بازگ بتال۔ شوہاز بیٹا، شوہاز۔ گوشی، واجہ لیلوک بلوچی شاعری ءِ کوہن و جوانتریں تہراں چہ یک تہرے کہ بلوچ زالبولانی سسا ساچ زانگ بیت۔ بزاں لیلوانی گوشوک یا پربندوک مکہیں مات انت کہ آ پہ وتی تنگہ دروشمیں لالانی ساکم و سہڑینگ ءِ واستا ہمشان گوشنت۔ بلے یکے چمے لیلکاں پہ جنک ءَ پر بستگ، ما گوشت یکے پہ مردین چوک ءَ پر بستگ، گڑا ہمشی ءَ گوشاں۔ گوشم اجازت۔ گوشی کہ لیلو لیلو کناں وتی بچیگ ءَ۔ لیلو لیلو منی بچارا و بچی بوتگ و من دیستگ، منی راج ءَ را گلے بہر بوتگ، منی چماناں دو روک مان بوتگ۔ منی کٹ چہ دیدگ ءَ پر بوتگ، منی کل چہ مردم ءَ پر بوتگ، سچکان انت تگرد چہ کوشا و شاہی کاپر چہ منجوک ءَ۔ منی کلا را گلے بہر بوتگ۔ لیلو لیل منی بچارا وپس کہ من ترا نازیناں، تئی گوگاہیں دلا وپیناں، شاگیں گوانزگ و مودین بند، شاگیں گوانزگ تئی وابجاہ انت، گوانزگ مودین بند، گوانزگان بند نشتہ مود گون بیتگ۔ مودین بند تئی پاسپان انت۔ چہ اشتا یہ فلسفی است نا۔ شاگیں گوانزگ و مودین بند۔ شاگیں گوانزگ تئی وابجاہ انت، مودین بند تئی پاسبان۔ پاسبانی ءَ کنت دگہ بند مود۔ لیلولی منی بچارا و منی بچی وت شکاری مردے۔ ہر روچ پہ شکارا روت انت۔ ہر وہدیں کہ شکارا کنت و بیئیت، من دورا درکپینی دیما و زرہ بندے گراں چہ دستا و سہر کیسگی چہ لانکا و پلین اسپرا دلبندا و زر توپکا چہ بڈا، زر زرہ ءَ گوشی، زرہ توپکا چہ بڈا و نرم نرمانی برانی کلا و گالی سر، کالی سرئی نادیناں، گرمی کن منی گوات گیچان، تنیگیں سبک پاد کایاں، تنیگیں سبک پاد کایاں، زر کدہے، زر کدہ آپے دیاں۔ مات گوشیں، تنیگیں سبک سبک پاد کایاں، زریں کدہ، تلاہیں کدہ توکا آپ دیاں۔ لیلو لیلو منی بچارا کد بیت و کجام باندات بیت؟ کدی بہ بیت، کجام باندات بہ بیت؟ منی بچی گوں ہمسراں پاد کئیت۔ نندیت گوں جن و ہمزان بیت۔ چوڑی گوں چلمباں ڈکن، ڈکن، چوڑی گوں چلمباں ڈکن، دراج شاہیں بروت گوں زلپاں، دستی مان کجے ہارا بیت، پاد گوں مارسریں پادونکاں۔ لیلو لیل منی بچارا، منی بچی گوادگری آدینکے، نشتگ من سری بادگیرا۔ ماتی پہ مرادے، ماتی پہ مرادے چاریت و گوہاری پہ دلے دلکشا۔ راجے پہ ہزار نیازمندی۔ باز ہمے رنگیں نہ، یکے خلاصہ پہ بچکا ہمے رنگ بس۔ باز نی بس پہ جنکا، باز پہ بچکا۔ یکے ہمشی انت۔ دروت و درہبات، واجہ دیوان، واجہ حامد دیوان، دیوان کردارانی۔ بلے وسطا ہر 5 دقیقہ توکا، ہر وسطا مثل چی گوشی وپس کہ واب ترا رودینی، گیوابی ترا رنجینی، گیوابی بدان بہر با، جوریں دشمن رزی با۔ ہر چند دقیقہ توکا معمولا۔ وش، وش انت، نازینک سک وش انت، جالان ہنچ بانش جنکانی ہم سک وش انت، بے حساب۔ من ترا نہ گندگاں، البتہ تئی آواز ہم پجار گاں، بلکہ من مچی دیم ءَ نیاں، پیج کار۔ مچی جناں یا بر ظاہر چہ جنگل تو ہاں، PDF ءَ چارگ ءَ توار پجار۔ نزاناں شما معلوم نیتی باریں چطور کہ بلے یکے منی اورتگ ءَ بال بار با محبت کہ باریں من بزاناں دی۔ من واجہ گورجہ مورجہ گونے یار، من اصلاً بیتا یار۔ واجہ گورجہ۔ آدی واجہ دیوان وش، ما ہنچو گوش داشت، ما جاہ نشتگیں خبر کنگ نہ تونن، ما دگہ مردم نشتہ، وپتگ نشتہ۔ وتی ہا بوان ادامش بدے۔ نہ، ایشی جالبی گوشی کہ لیلو، لیلو، لیلو با، چطور وش ہمشی نہ، چطور وش۔ لیلو، لیلو، لیلو با، لیلو با منی بچیگا۔ واجہ مبارک مارا چی کو شاباشی دا۔ واجہ اندر تو گپے جنگ لوٹے تو؟ من ہبرے دارین، واجہ اجازہ انت۔ من واجہ کریمی شعرا کاتون تفسیر کنی، آئی ہبر درست ات۔ کوٹے کمائے راشن کہ ہمارنگی انت۔ خب، گڑا مشمئے ملک سئے جا بوتا۔ واہند نداری، مثلاً پس نداری۔ خب، بنی گمانا منظور ہمائی نہ، نہ، شعرے نہ، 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 نہ۔ تفسیر ہلاس بی۔ تئی تفسیر بل چمد بنیادا کہ اشتباہ انت۔ تو گوشے چہ بلوچستان پت نیست انت۔ تو گوشے بلوچستان پت نیست۔ تئی تفسیر چم بنگیجا چارا۔ یعنی بے واہند کوٹے کہ نہ، نہ، چو، نہ، نہ، آ گوشیں پاکستان بے پدرے، پاکستان گوشیں ما شے۔ کہ فوج مثلاً گندے آ رنگ جنایت کن، ایش کا ہمارنگی۔ نہ، یہ نہ، حاجی صاحب مان رہے ہیں۔ ہاں، درست۔ اولاً پاکستان مخاطب قرار دے گے، بلوچستان نہ گوشیں کہ بلوچستان کوٹ کی بلا نسو۔ نہ، خب، ہما پاکستان ءَ کہ گوشی منظور ہما کلمہ ہے، خب۔ نہ، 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 یہ نہ، یہ شاعر ہم گوشتا نہ، ہمیں من بہ ہمیں معنی کہ من کوٹک اصلاً آ پتیگ ماتی ذات نہیں، کوٹک یعنی شرور، نافرمان، خبیث، ہر چی تا بگوشے الا بے پدر مادر زاہ نہیں۔ جنجالی، جنجالی۔ جنجالی، سیل، نافرمان بردار، شیطان، برا راستہ نئے، کجرویں، گردن کشی، جنجالی، خلاصہ سیل مردار۔ عبداللہ گوشگ انت، تچکا تچک گوشگ انت۔ زار پہ ما کلپ و کوٹکیں چوکا، مولا روانبد گوشی۔ زار زانتریں بلوچ انت۔ زار پہ ما کلپ و کوٹکیں چوکا، کنت پتے پاگا سل و بے پلگار۔ وتی پت پاگ، پتی گڑا آ نہ گوشی، کلپ کوٹکیں چوکے بی سل نافرمان بردارے، بددینے، بددیانتے، شرورے، کہ وتی پت پاگا سل کن، بے پلگار کن۔ حاجی حمزہ، مشمے ملکاں ہما کوٹک ہما حرامزادگی۔ ای آخر وسر کم زانے، وسر زا کشان، وسر کشان ناکو۔ ای شما عجیب غریب۔ وسر، وسر زادگ چکار کوٹکی ہستیں میرگمانی۔ گمانی۔ شر جوان مکن، مشما دو نفر انت تری۔ ہاں، دو نفر۔ واجہ دکتر ہم جالگ انت کہ سر و زبان دکتر و مکرانی، دکتر دلوش مکن، آ پارا نشتہ۔ نہ، دکتر مئے انت، نہ واجہ۔ نہ، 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 ما ریکپوت مردم آئی شمئے ہمراہ نہ بی ہچ۔ نہ، نہ، مئے ہمراہ انت، ہچ، ہچ، ہچ امکان نداری۔ واجہ حمزہ ترا وزارت رستہ تو وزارت پچے راہ نہ بات۔ واجہ دکتر پاکانی ہمراہ انت۔ ما و شما درست ہمراہ ایں، حاجی جان، دکتر تئی ہمراہ ایں و سرحدی، ما شما درست یک دگرا ہمراہ ایں، ہم دل ایں و ہمکار ایں، ہم فکر ایں۔ گڑا مذاق کن، رسول ما اڑے زاناں، ما مذاق کو۔ ہمے عزیز بزرگوار، بدا بحثی شعری ایر کو ہستے، واجہ بدا وری بی۔ سارے بات گوشت آ رہی، بس، بسم اللہ الرحمن الرحیم۔ بام نازینک جاں رژن بانور بی، شپ کدی روچ بی۔ تو واری آئے؟ شہاب، بی بی سی۔ اللہ اللہ کنگا دراج ما۔ گوش داری۔ گوش داری۔ شپ کدی روچ بی۔ بام نازینک جاں۔ کدی روچ بی۔ شپ کدی روچ بی۔ چم پہ چما کپی، دل گوں دل ہور بی۔ چم پہ چما کپی، دل گوں دل ہور بی۔ شپ کدی روچ بی۔ اے تہاری کدی زند ءَ در گور بی، شپ کدی روچ بی۔ ہر گورا ہکل و جاہ بے شور بی، ہر گورا ہکل و جاہ بے شور بی، شپ کدی روچ بی۔ اے تہاری کدی زند در گور بے شپ کدی رو۔ بند بوت، چی باریں؟ واجہ بند بوت، تمام بوئی۔ شعر مبارک قاضی ءِ کہ استاد دینار کمال کتا۔ واجہ یہ وانوک ہم زان سوا زانت، یا پوچھنی، یا یک رندا وڑ گوشمان، اس یک سواری بر شما وشی زانی، مرحوم بوتا و ایران بوتا۔ دینارزئی؟ بام نازینک جنت، شپ کدی روچ بیت۔ دینارزئی ات؟ درود بر تو، درود، درود۔ دینارزئی۔ واجہ رسول۔ واجہ رسول، تو منا مرچی پدا یک برے برت دینارزئی ءِ قبر پادون نا۔ نا، تو بے برا باتے، مروت تو قبر مروت تے۔ میں گوتی آئی قبر پادون نا گوشت زمان۔ مروت تے بابا، قبرستان۔ پادون بیشتر سر عمر بیشتر۔ ہوشی وشم بلوچی انچو۔ زیارت شتو این مقصد آئیے گا۔ پاتیا، پاتیا رو و قبر پادون۔ انچو گوشم، ایشی چی حساب کن؟ اتریک چی بیت بارے؟ گوشتانکے، گوشتانکے۔ ہم چیز، یہ بار درست ہے۔ یہ قبر پادے، قبر پادون روگ، یعنی پاتیا روگ، انجام نا؟ پاتیا روگ، زیارت کنگ مقصد۔ زیارت، بس منتوار، منتوار۔ رسول تو پانوش بوتگے، نیشوکی گوشاں، نیشوک گرے۔ نیشوک زانے؟ چی؟ چوکرے؟ نیشوک، نیشوک۔ نہ، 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 شمشتو عظیم جان۔ دیر ہیں، عمر ہیں، پیر بوتے۔ نیشوک پانوش گوشاں، مثلا ہما چی؟ شبہ نہ، یعنی تصور منفی آرگ نہ، ذہنیت۔ بلوچی زبان پراہ، سک، سک شریں زبان۔ منی یاد چی شرتریں زبان نی۔ ما شمارا زبان زان انت، پیسرا گوشت زبان بارے من بلد نہ، بلے پہ ہر چیز ما شمارا نام ہست۔ پساں مثلاً، مادگیں پساں، نریں پساں، وقتی چہ زنک زاتن کنن، اشانی چکن نام ہست، گتاچ، نرینی بیتیں، مادگینی بیتیں، مستر بیت پاچین۔ من چو درست باز نام ہست، حیوانات، اپس و نہر و درست اشتر۔ من نزاناں، بلے سک راہ و شاہگان انت۔ اے دگہ زبان نیست۔ من گوں صدیق آزاد ءَ ہبر کت، گوست ءَ، آئی چہ باز وارد انت۔ ہم شاعری، ہم رائٹری، نویسندہ۔ راست رحمتی باز ہبر نکن، خاطر شما ہبر نکن۔ من واب تو حقیقت ءَ پاد اتکو، من شما گپ دیاں۔ پاد کو عرب جان۔ اودا پانوش رسول نیشوک مگے، نیشوک مگے۔ پانوش سک وش ات۔ دگہ گپ اگہ مردم، اگہ مردم باز وپسی چی گوشن، سباہ پادی کنن، گوشی شومی یاری چی گوشن؟ نزان، گوشن، نزان دیگہ۔ وپتگیں مردم، وپتگیں مردم نیش نرسانن، پادا۔ ایشی ہو، چی زانو بہ نظام ادا استفادہ کنن۔ اے پانوشی من شاگرد کو، آودی اور بوتے، ببخش علی جان۔ آودی تقریباً من اودا بوتگوں، کلاس 2 بوتگاں۔ یکی درست زاناں، کئی زانت، عظیمی زانت۔ شہرام، شہرام شیرانی، شیرانی در گیت باز، آودی اور دت کسان ات۔ تلفونی بری بری گپ بکنم۔ و یکی دگہ ہم نیاز، نیاز چاگان چکیں نیاز شیرانی۔ آئی برات ہم۔ نیاز، یکی ہمدانی، دو تا ہمدان نشتہ مسمار، جہلا منوچہر بیار برزا گوشی۔ اوہو، من شک کوئی منوچہر ہمان مردم۔ منوچہر پنوچی کنن، این گو مہدآباد نشتہ۔ ہاں؟ منوچہر بیار برزا جست پرس کن۔ کسہ۔ انچو کمو کہ باز مردمان بارت، من چہ بیا سوا، من چہ کو کم کہ ما جست پرس کو، من جست پرس نہ کو۔ من شہرام و رضا و وعلیک السلام جی واجہ۔ وعلیک۔ ما سه تا پنوتی ہم دے۔ یا پنوتی مئے علاقہ ہستیں۔ یک پنوتی مئے، چہ ما دور ہم دا، ہمین گوئیں۔ واجہ محمد شیرانی۔ من شما زانی بلکہ پنوتی و چہ ما کم باز دور نہ، 2 گھنٹہ راہیں۔ منظوری الان رسول اوتاد ہمیں کلب ہاؤس کہ نشتگ الان۔ ہاں، درست صحیح ہے۔ یکی بنویسے، یک وقت من نزانم۔ باز وقت من شک کو بنویسے جان۔ یکی اسماعیل ہے، یکی اسماعیل گوارزہ دکتر ہے، یکی دکتر جریندی۔ کجا دکتر؟ دکتر شیرانی؟ ہمیں دکتر گپ ہے، یعنی۔ عظیم ہو۔ من گوی عظیم باز گپ تا پنوز ما باز خاطر ہستی۔ چہ شیرانیاں و مہر و محبت و واجہ کئی احمد مردمان باز، باز، باز۔ من باز، باز دوست دارم۔ جی، برنگے۔ واجہ رسول، بچی نیائے ملکا نچارے یا بری دیگہ، بیا بچاری پنوچا۔ واللہ۔ ترا چو زہیر کن؟ زہیر کن کن، بلے یا وڑ نہ، ما واسطہ کم کہ وڑ پرسیت و ترسا رنگ۔ ہنوش یا مشکل دورے۔ من یکو سئے چار رندا۔ بلے چو گوں ہر و ہشتر و ہنچو ہمے دابا۔ پنوچ بلشتم، بلوچستان شتم۔ تو گوشتہ واجہ نیاز معلم بوتگے؟ ہاں، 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 نیاز و، من نیاز زانتہ، من رضا یاد نہ ات۔ رضا وت گو من یاد نہ ترا۔ کجا رضا؟ نیازی برات؟ ہاں، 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 ہاں۔ زانے تیم چہ من نیاز، پدا شہرام نیاز ہمسروک نہ، کجا شہرام چہ واجہ بہرام چو؟ ہاں، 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 ہاں۔ نیاز بستر۔ نیاز۔ اسماعیل ہم کلاس بوتگے۔ نہ گوش، من زانے تو زانے کہ نیاز، بل من گوشو کم نیاز ایرانی بوتگے۔ ہاں، نیاز، مرحوم چراغان، نیاز رضا پت چی بوتہ، درندی بوتہ، چو مئے دابا و کوہی و ڈوکی نتونتی نیاز درس بوانی۔ بعد بخاطر مسائلی لازم بگوشوں۔ بعد سن مزن بوتہ، بعداً مدرسہ شروع کو۔ سک زرنگ ات۔ درست ہے۔ درست ہے، کاملاً درست۔ قدیما رسم ات و چکا شہر شاگرداں تشویق کو، باگر تو ما ترا جایزہ دات، تشویق جایزہ بیا، کروسی زنڈی بیا۔ نیاز زنڈی کروسی۔ یہ وقت میری واسطہ۔ باز، باز۔ بلے رسول، دا محراب شان خودکار نہشت، وسط انگشتانش، شاپ کتنہ تے انا۔ پنوش نہ۔ یہ زمان نہ، پنوش زمان کا نہ۔ نہ۔ ہاں۔ پنوش زمانہ کا من۔ تو وت پنوچی ہے، پنوچ جندا نشتہ ہے؟ نہ، من بلوچستان مردم، من جاگہ نیست۔ لفظ پاجہ نہ، اسماعیل رسول پنوچ لفظ نہ، نہ بس۔ نہ، نہ، نہ۔ جانے اور نہ۔ جانے، جانے۔ من ما سنگت مانگتا بیٹی وقت درانجی بوتگیں، من ہم دو کچکے رہا ہوں۔ ما گپ گپ جتیں، شما دوستان زانت، ترا نزانیں۔ سرا وانی لفظ کرے، کجا ہمیں منطقہ مطلب نزانت، اصل کجا علاقہ مردمی۔ من ادا نگوشم من کجا علاقہ۔ بندر جاگہ جست مکنی بری کہ ہر کس ذات بگوشی چی دیوان تو کا۔ تو بہرحال منت۔ نہ تو آک زاناں بزاناں، تو پوتا بزاناں۔ ببخشی۔ من رسول اگر لوٹی یکی بزانتے گڑا ہم تو دورا گوشا، دورا گڑا میسج بجا گوشا۔ ہنچو کہ مردم شری سرا بزانو کئے کہ لہتے بر ہنچو زانت۔ باز وش پنوچ من باز دوست بو۔ ہما دوران ودا ٹپا چیری ما کتاب متاب وانت و جاکاں بوستن کت، ما مردم اتیں دے۔ کدی لبز رسول کورے پاجا کاری، یہ نجم سرو گال پاجاروک نہ۔ والا۔ والا۔ تو زانے دیگہ الان پاک وڑے ہبر ہیں کہ 40 سال، 50 سال رفت۔ ہر چے برو، آئی اصلاً گالوار سے انچو ٹیل نہیں ہے۔ الان زانت۔ ہاں۔ ملک آوازاں علم جان تو شجاعانہ یارا۔ اچھا، علم جان تر یک وظیفہ گردن کا۔ نہ، بہر گالوار مزنیں و جاک مانا، مثلاً نیکشہر دم بروی حدود کوہاں، یہ کہیں بند پچیں۔ واجہ علم تر یک وظیفہ گردن تو علی تی، تی۔ علی تی ہر دے انعکاس دم، برگشت دم، توار پین۔ ترا گوشوں واجہ علم ترا وظیفہ گردن کا۔ ما اشکو ندروں۔ اشی کہ تو اشیا تو جست پرس کن ہمیشہ نازینک گشوکاں، اے بعد اشی چی انت؟ اگہ جا بنویسم پتی راہ دیاں۔ گوش مہمان ات کئے اوگران دار۔ یہ جنکی نازینکی، بچکی اتاں تو وانتاں، بلے اشی با تکمیل کنگ لوٹی۔ مہمان ات کئے اوگران دار۔ مہمان پت و ناکوگا۔ آریپ گوں 200 جمازا، ناکو گوں 150۔ سہبا کشتگوں گامیشے، چاشتا یا نزانتے گوکے۔ اسپانے کدیم چے داتگ؟ او آدگہ دیگہ من نزانم۔ دارے۔ حتما اسپانی ہر چیزے داتگ، واشن چے دامے ہستن ساعت ہستن۔ اگہ شما لوٹے، واب و مریض من دگہ یک وشیں اشیا تو جست پرس چیزی یار کنم تازه۔ ساز گانتے واب کے جان رسول ساز تو نہ، نہ، وشیں، وشیں، بلوچستان نازینی، عرب جان۔ شرقی۔ اتنا نازینی واب گردام، ساز دام نیلا۔ بدیشن پلین۔ نہ، شرقی ساز شما میل افسر۔ شما تو باید بلوچستان نازینی تو ساز، ساز تو بلوچی۔